سو مان هينئر ٿرڙي ۾ موجود آهيان ۽ هي جيڪي سرون ڏسو ٿا هوڏانهن هو ڪچيون جيڪو آهي ڍوئيندا رکندا ٿا وڃن ۽ پوء وري هيڏي هيئن شفٽ ڪري هن جي مٿان هي توتڙ وجهي هي توتڙ پيا آهن جيڪي ڦڪا ڦڪا تان ڏسو ٿا اهي توتڙن ان جي مٿان وجهي پوء ان کي باهه ڏيندا آهيو نه ادا ان کي پوء باهه ڏيندا آهن ۽ پوء گهڻن ڏينهن ۾ تيار ٿي ويندي آهي سر ان پٽي ۾ گهڻيون سرون هونديون 10000 سرون هونديون ۽ هڪڙي سر گهڻي ۾ کپندي آهي پنج روپيا هڪ سر معنيٰ 5000 5000 ۾ هزار سر. هي هتي جيڪو آهي مزوري مختلف ڪن ٿا ڪو سرون گڏهه تي کڻي ڪو ڏي رکي ٿو ڪنهن جي اڍائي سو روپيا ڏهاڙي آهي ڪنهن جي 300 روپيا ڏهاڙي آهي ۽ ڪو تقريبن چار بجي کان ٿو اچي ڪو پنجين بجي کان ٿو اچي ڏيڍ يا ٻي بجي تائين هي دوست مزوري ڪن ٿا ۽ ٽيم جيڪو هينئر ٿيو آهي نو ٿا ٿين ۽ نائين بجي ئي تمام گهڻي تپش آهي تمام گهڻي گرمي آهي ۽ ٻي بجي تائين هي سڀ دوست ڪم ڪندا آهن هي ڏسو توهان گذر توهان جو ٿيندو هوندو ته هي ڏسندا هوندو بٺا پر اصل جيڪي هن جي ڪهاڻي آهي اها ڪجهه ائين ئي آهي مهرباني.